munaasabadda soo dhaweynta bisha mawlid ee uu dhashay rasuulkeenna maxamed naxariis iyo nabadgelya korkiisa ha ahaatee ayaa galabta lagu qabtay macadka barashada iyo qiraa'aadka ee alcaydulus ee xaafadda kah ee degmada huurshe ee waqooyiga gobolka galgaduud. Munaasabadda waxaa ka soo qayb galay boqolaal dadweyne oo ka kala yimid qaybaha kala duwan ee bulshada sida culimmowdiinka, ardayda xerta dugsi qur'aanka, odayaasha dhaqanka, haween dhallinyaro, aqoonyahan maamulka degmada iyo marti sharaf kale, halkaas oo culimmowdiinka degmada ay ka soo jeediyeen muxaadarooyin kala duwan. Waxaa mahad iska leh Allaah subxaanahu wa tacaala oo maanta noo suurtageliyey inaan iskugu nimaadno majmacan quruxda badan oo aan ujeedkiisu u yahay tacdiiminta iyo weynaynta dhalashada suubanaheena Maxamed naxariis iyo nabadgelyo korkiisa ha ahaatee. Sidoo kale meeshaan maantay waa macahad Alcaydulus, ayaan joognaa faricii sii degmada Huurshe, macahad Alcaydulus litacliim alqiraa'aat waalculuum alsharciya. Macahadkuna wuxuu nasiib u yeeshay in dad sidaan u qurux badan markii ugu horreeyday meeshaan markii macahadka la aasaasay kadib halkan laga furay fariciisa in lagu qabto xafladii ugu horreeyday oo ah dhalashada suubanaheena Maxamed naxariis iyo nabadgelyo korkiisa ha ahaatee. Ujeedka ugu weyn oo aan maanta halkan aan u joognaana wax kale ma ahan, waa inaan ka sheekeyno, waa inaan xusno, waa inaan weyneyno taariikhda dhalashada nabigeena Maxamed naxariis iyo nabadgelyo korkiisa ahaatee oo ah bishaan bil ku suntan ka duwan bilaha kale ka fadilan ahna bishii u dhashay rasuulkeena Maxamed calayhi salaatu wasalaam. Maanta waxaan joognaa xaflad aad u qurux badan oo ka dhacaysa macahad Alcaydulus faraciisa degmada Huurshe. Xafladdaasoo daaran dhalashada bishii u dhashay nabigeena Maxamed salawaatullaahi wasalaamu calayhi. Xaflada qabtay mid ugu khayrka badan oo ugu quruxda badan. Waxaan mahad celinayaa mashaayikhda iyo culimmada iyo talaamiinta kasoo shaqeysa xafladdan qurux badan inay qabsoonto. Waa mid ka mid ah xafladaha la qabtay mida ugu quruxda badan oo ugu qiimaha badan. يا أيها الذين آمنوا آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز. إلهي وحيري يا أيها الذين آمنوا دولك إيمانك لقاهل اليوم اتقوا الله إلهي كأبصر وقولوا كن قولا سديدا هذا الصواب لآخره يا دونك وأكلت رعي مركز إلهي كعب ستيد هذا لفتي هذا وافع الأمر جواب يجسب ولي مركز إلهي كعب ستان هذا الوان أكسرنا أتكو هذا الشان تمارت لقيه له يا محيطة يصلح لكم أعمالكم عمل كينان إذين وناتين هي ويغفر لكم ذنوبكم دبق إننا وإذين رافايا ومن يضع الله ورسوله إلهي رسولك سقفك أدعاء فقد فاز كاسا فائدي مركا كوباد إلهي بان كو حمدينينا سلام نمدا نوغو ديقاي ماشان نوغو كلميي أنغو دونينا إنا وينينو نبيغيغا محمد صلوات الله وسلام عليه دل شديسي ونعمة إلهي كينا نعمة دي اوغو وينيد هيدا نو كينا وحان كلو كو حمدينينا دادك حفلادا نو ديقاي معهد كعيدروس ما ملياش وذي معلمين تودا يكنا وان كحم ديننا إلهينا وحن أوي ديننا خير يا بركة يا أوي ديننا ماشاني وامل وحبرشو حبايب تا لقى كيني أشراف على هاي نبي جفر عيسى صلوات الله وسلامه عليه معهد أي فرين ويان معهد كان هذا عند حفظنا ودرس قالوا برانيا وإنن كغني ميسنا هدان ريه روشن هاي ومعهد فريئة علمي الديني قاها ودنبع لغو بران هيا قرآن كي كريم كاها وإلهي سود جيبا لغو بران هيا علمي سئي قراءات كي سيبا لغو بران هيا أحكام تي سيبا لغو بران هيا حاطا رنتي وكعبا يسنى هدان ريه بلد كي داتكو هبرتو فإذا دان أمانتا هيسا بريه لمهيو إلهي وحير الله إن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد هذا أن مركي إلهي نعمة نصية أن كل شكرنا نكفى إيديسا
هذا إذا إلهي وحوش يا جدتك عذاب شديد أيوش يا جاي إلهي وحنا وشكرنا إن ما أنت هنا سوون نمد حفلة تي وشرفت بدنيد تي وقيمها بدنيد إذا سوي ما ده تاسوه إن أن موتينه فرحتنا يا سرور كنا يا بهجتنا أن كفر أحسننا هاي ولادة نبينا محمد صلوات ربي وسلامه عليه حفلة كستا شرفتيدو وحيكوتا على الغداء يا قيمهيدو شايقة أي حرير كالله هاي أي شرفتيدو لأكتاي حفلة داني مركا وحين غنيسا حفلة لسوي مادو مدة قيمها يا غايها بدن وحاتير ترينين سحابية ولدي ترين صوبان ننكاس نبي صلوات ربي وسلامه عليه بآد وتعالى وعيسى من ترين مركو عبار كم غناضه بو نبي أسوه هلو بتري إنو أركم هنا هردنا كما سودي عترين ميلنا مفريسان ترين مركو أي مادو وإنده هكون ورصدا صفي عام فيرشوه بو دنتي سكالا غبسان ترو مارتا وقلبي يسودك ترى مالين كي دم مركو أي مد وهنتي وتوتين واي قلبي يسونو وادقي واي نبي صلوات ربي وسلامه عليه باويديي مركاس و خيري نبي الله وح جيران ما قبو وح بلاياي او سوغنا ما جيرتو يري اي كليه ما انتا وحان كو فكراي بو يري و هو شيغاي هورتا ماركي ورسو اهان جيرو و خيري ماركي ان كا تاغو بان كو سو هيلوبا ما فريسان كارو ما سيخان كارو عنا ما عني كارو ان ان كو اركا ما هاني ماركان كو اركو بان سيدهي هورا او لابتا اير بان شقاليدا قبسدا بو ما انتا ماركا وحا ايغو سو دحداي هدي أن دمنا إلهي نوافسده، أو إلهي يقدر بي أهل تنا إن نقضه، وحن حسوسه إن أدنى درجات سرعة هاي أن درجة هوس أن قن هيو، أو سياس درت أن كواركين، سياس درت ما أنتي وحيري وهنتي وجب بيويد، أنت أمرك ويرى إلهي وحسود تيجي، ومن يضع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء، آيات داس إلهي كسود تيجي. أو اللي يري قفك إلهي الضيعة مؤمنين يشهددي يمحنك إرادة النبياش معيقودوا أهانها سيداس أيو مارتا قلبك سكودك سحابك دعا البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع والمبعوث فينا كتاب الأمر المضى كتشرفت المدينة مرعبا يا خير دا أيها المبعوث فينا كتاب الأمر المضى كتشرفت المدينة مرعبا يا خير دا النور المبين نور غير المرسلين نور أمن وسلام نور حق ويقين أمي متابعث النبي صلى الله عليه وسلم بعثه الله إلى الناس على الرأس 40 متى ولد أين ولد بمكة يوم الاثنين ثاني عشر من ربيع الأول عام فيه من أرضعه بعد أمي فأرضعته بعد أمه سويبة أسلمية سوى حليمة سعدية وكفلها بعد جد وكفله عمه أبي طالب متى بدأ بالدعوة الشرع وبدأ النبي صلى الله عليه وسلم لما نزل عليه يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فظهر والرجس فاهجر ولا تمن تستكثر ولربك فاصبر لماذا أكرمه الله قبل النهوض؟ برجعت دل على عدم مستقبله. عبد إسماعيل عبد إبراهيم شبيلة في ورش. إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر أه وحواري سيهي لبعطان ميجا بايتس بير سكن أين لا سعودان رسيف رأي كجران إنك بضان أفر كون أو كنال يبقو لال دقيقة ده أو أه كهذا البلاجة